ڇوڪري نه آئي. مان ان کي ڏاڍو سمجهائيندي هيس ته امان هي شهر آهي، هتي اجايو رلڻ نه وڃ، گم ٿي ويندينء. هوء ته رستي تي وڃي بيهندي هئي. مون کي ڪهڙي خبر ته هوء رستو وٺي رواني ٿي ويندي. اڪيلي نياڻي، راڪاسن جو شهر. هاڻي هن کي ڳوليون ته ڪٿي ڳوليون. پر منهنجي ڌيء نازان ته دلير آهي. هوء سڄي زندگي بگهڙن کي ڊوڙائيندي رهي. نازان دلير آهي خيري، تون ان لاء پريشان نه ٿي. نه ٿي پريشان. دل چوي ٿي ماني نه کائجي رڳو پڪوڙا کائجن. اڙي پڙي جو دڪان آ جو اسان کي ڀريون ڀري ڏيندا. اڌ ماني سان اڌ پڪوڙو کاء. ائي اڌ ماني سان اڌ پڪوڙو اهو ته ظاهر ئي ڪونه ٿيندو ته ڪو اسان پڪوڙو کاڌو آهي. گهٽ ۾ گهٽ اڌ ماني سان چار پڪوڙا هجن سو به مرچن وارا. نه نه ايترا کائڻ ڪونه ڏيندوسانء. پورا پورا پڪوڙا کاء. جيئن هيء ماني پوري ٿئي ۽ ها توکي ڍؤ ٿي وڃي. تو وارو پيٽ به انود ڪاسائي جي کڏ آ، ڀرجي ئي ڪونه ٿو. ٺيڪ آ، ٺيڪ آ، پر تون به هٿ کي هلڪو رکجان، ائين نه مان هڪ کايان ۽ تون سڀ چٽ ڪري وڃين. بس ڪر، مان تو وانگر بي ايمان نه آهيان. بسم الله ڪر. بسم الله بسم الله ڀلائي ٿيندي. هي مرچ آ. اما، تو ته اسان جو ساهه ئي ڪڍي ڇڏيو هيو. اسان ته تو مان آسرو ئي لاهي ڇڏيو هيو ته ڪو تون اسان سان ملندينء. اما، مون رانجهن کي ڏٺو هو. هو شهر واري رستي کان وڃي پيو. مون هن کي ڏٺو هو. اما، مون هن کي سڏ ڪيا، پر هڪ سڏ به نه ٻڌئين. مان هن جي پويان ڊوڙندي ويس، ڊوڙندي ويس ۽ سڏيندي ويس. اما، هن مون طرف نه ڏٺو ۽ منهنجي اکين جي سامهون گم ٿي ويو. اما، گم ٿي ويو. ملي ويندو منهنجي اما، ملي ويندو رانجهڻ. تون رڳو پاڻ کي سنڀال، رانجهڻ اسان کي ملي ويندو. نه اما، رانجهن ڪونه ملندو. جيڪو شهر ۾ اچي ويو آهي نه، اهو اسان سان ضرور ملندو، ضرور ملندو. تون دل نه لاهه، اسان سڀئي گڏجي رانجهڻ کي ضرور ڳولي لهنداسين. سچي اما؟ ها. هاڻي اسان ڪاڏي هلنداسين؟ سمهڻ هلنداسين. ۽ سمهنداسين ڪٿي؟ اسٽيشن تي، ٻيو ڪاٿي؟ جتي ريل گاڏي ايندي آهي اتي؟ ها جتي ريل گاڏي هوندي آهي ۽ ڪندي آهي رون ڌم چڪ ڌم چڪ ڌم چڪ. ڪوڪو. ڀلا ڳالهه ٻڌ تو ان کي ويجهي کان ڏٺو آهي؟ پري کان ڏٺو آهي پري کان. اڌ رات جو ايندي آهي. تون ويجهي کان ڏسجانئس، پر جڏهن نه ريل گاڏي ايندي، پوء اسان هيٺ لهي هلنداسين. ڏي ته خبر، هيٺ ڇو لهي هلنداسين؟ ان وقت ٽي ٽي ايندو، ٽي ٽي. ان وقت ٽڪيٽ پڇندو، ٽڪيٽ. جيڪڏهن نه هوندي نه پٽ، ته پوء پوليس جي حوالي ڪري ڇڏيندو. اڇا ٽڪيٽ نه هوندي ته پوء ٻڌي چئيندا. ڏي ته خبر اسان رات جو اتي ڪيئن سمهنداسين، اسان وٽ ته ٽڪيٽ ئي ناهي. بيوقوف، ريل گاڏي نه جڏهن هلي ويندي آ ته پوء ٽي ٽي به هليا ويندا آهن ۽ ها ٽڪيٽ پوء ڪنهن کان به ڪونه پڇا ڪندا آهن. سمجهئي؟ گاڏي هلي ويندي پوء تون ۽ مان اتي سمهنداسين. ها ڀلائي ٿيندي ڀلائي. ها. ٻڌ پر مون کي ريل گاڏي ڏيکارجانء اها ناهي ڏٺي صفا. ڏيکارينداسين سومري ڏيکاري. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.